تواجه صغيرة معالي لامع، وكلمتي بين القبل مسموعة، وضربتي من سيف قاصم قاطع تصبح رقاب عجايبه مقطوعة. العز راسي في السماء له رافع، بفضل واحد كلنا في طوعة، ولا تغير منهجي والطابع، روح الكرم والجود في مزروعة. مالي وللي هو بطبعه خاضع، العن طباعه وابتعد عن نوعه، من ذاهبه والجود فيها نافع، ولا معلى بالكرم مطبوعة، ونهب ضمير العز سيته طاطع، ثم العدا توقف وسط طنقوعة، وانعن سلم ذي حزمها بالواسع، والجحدري عزي بها والقوعة، والمرجع الوافي مكان البازع، دار الشهامة والنعم يا الخوعة. وانعم بكم يا كل فارس شاجع، العز دايم روسكم مرفوعة، يا قاهرين المعتدي والطامع، وافعالكم في من يعادي شوعة. سلامكم.